وچ آیا کھڑا ہیں ٹائم، اے میرے کوں سامݨے کوئی چیز وی کائنی نظردی پئی، سارے دا سارا اندھارا۔ اے پاݨی پاݨی ہے گھاس تے۔ اے ایہا فرسٹ گاہک آ ڳئے سائز والے دی دکان تے۔ سوٹ سوٹ گھن تے او چیک کرو، ویندے پن۔ میرے پیر خشک نے، تساں ویو کر گھنو۔ نکل ڳیا ہے، چیک کرو، ہݨ چیک کرو۔ صرف اور صرف ادھے گھنٹے the gap تھئے تے ہݨ تساں دے پورے خشک پیر ہن تے ہݨ پاݨی چیک کرو۔ تاں اے چیز کاں، کاں، کاں کوں چیک کرو، ہیں۔ فائنلی جیڑھا میرا کم آ فرسٹ ٹائم، او میں اپݨا کمپلیٹ کر گھدا۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دا ساݙا اسپیشل جیہا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کریندے اڄ دی پیاری جیہی ویڈیو تے ہک پیارا جیہا کمنٹ ہی خوبصورت موسم واسطے کر چھوڑو، تاکہ تہاکوں ݙیکھ تے وی سکون تے مزہ آوے تے خوبصورت پرندے دی چہچہاہٹ پتہ نہیں تہاکوں سمجھ آندی پئی ہے یا کائنا۔ اگر آندی پئی ہے تاں ہک پیارا جیہا کمنٹ چا کریسو، جی ہاں آندی پئی ہے۔ تاں ویور، اڄ تہاݙا بھرا صبح سویرے ہی اٹھیے 9 دے ٹائم اپݨی شاپ تے ونڄݨ کیتے، بٹ جیڑھے گاؤں دا موسم، گاؤں the view ݙٹھس نا، اے سورج کھڑے وے۔ سورج تہاکوں نظردا کائنا پیا ہوسی ایگزیکٹ، کیونکہ کیمرہ برانڈڈ چائی کھڑا نا، مطلب اس وجہ توں کائنا نظردا پیا ہوسی تہاکوں۔ سورج ویور ادھ نکتا کھڑے، بٹ دھند دی وجہ توں چیک کرو، اے میں کھیت دے وچ آیا کھڑا ہیں ٹائم، اے میرے کوں سامݨے کوئی چیز وی کائنی نظردی پئی، سارے دا سارا اندھارا۔ تے ہیں ٹائم 10 the time تھیندا پیا ہݨ، تے تساں چیک کرو، 10 the time daily وی ݙیہدے ہاوے سورج دے دوران، بٹ اڄ ݙیکھو ٹوٹل علاقہ دھند دی لپیٹ دے وچ آیا کھڑے، کیونکہ ایہا تاں ہے گاؤں دی شان تے سردیاں دی آن دھند خان۔ تے باقی تہاکوں گھاس دے وچ ڄل تے ݙکھیندوں، اے سارا چیک کرو، اے پاݨی پاݨی ہے گھاس تے، اے ایہا دھند ڈھاندی پئی ہے ہنے پتے دے، تے ول اے ٹوٹل اے سنہا تھیا پئے، دھپ نکلسی تے کجھ نہ کجھ فرق پوسی۔ اے حالی میرے پیر خشک نے، تساں ویو کر گھنو۔ تے جس ٹائم میں ایندے اندر داخل تھیندا، اے صرف میں تہاکوں ݙکھاوݨ واسطے داخل تھیندا پیا، باقی میرے کوں کوئی شوق کائنی تے نہ ہی میرا کوئی کم ہے اوݙے۔ تاں اے ڄلدوں ایہے تک تھوڑا جیہا وزٹ کریندوں، ݙیکھدوں میرے پیریں دے نال کیا حال تھیندے۔ اے تھوڑا جیہا گھاہ وغیرہ لتڑیندا پئے، بٹ تہاکوں صرف ویو کرواوݨا نا کہ اے پتیاں تے جیڑھا پاݨی ڈھٹھا پئے نا، اے میں تہاکوں ݙکھاواں کہ اے دھند دی وجہ توں ہے۔ اے چیک کرو، ہݨ میرے پیر ݙیکھو، کتنا فرق ہے، پورے دے پورے خشک پیر ہن تے ہݨ پاݨی چیک کرو۔ تاں اے چیز ٻہوں ہی زیادہ میرے کوں پسند ہے۔ تے صبح صبح جس ٹائم گاؤں دے وچ آؤ نا، ول چس ہی اور ہے، مزہ ہی اور ہے۔ تہاکوں ڄل تے جانوریں دا وی کم ݙکھیندوں۔ اے پرلی سائیڈ توں تھیندا پیا ویور کم، جیڑھا I think ساݙی وستی دے وچ پلانٹ بݨدا پئے، اتھاں اگر مزدور لڳے ودن۔ پچھلی دفعہ میں تہاکوں ہی جا تے کھڑ تے ولاگ سٹارٹ کیتا تے زوم ماریا ہم، بندے نظر ویندے ہن، لیکن اڄ تک کوئی چیز وی بݨی ہوئی نہیں نظردی۔ او کیوں نہیں نظردی؟ کیونکہ ٹوٹل ہی ٹوٹل دھند پئی کھڑی ہے۔ باقی ڄلدوں اڳوں تے تہاکوں جانور ݙکھیندوں۔ اڄ سردی وی ٻہوں زیادہ ہے، تاں ہیں ڳالھوں لکار پا تے آیا ودا، نہیں تاں میرے کوں کوئی شوق کائنی۔ چیک کرو ویور، جتنی زیادہ سردی، جتنی زیادہ دھند ہے، لیکن اپݨے اپݨے کم دے وچ لڳیاں ودن ککڑیں صاحبان۔ چیک کرو۔ کڑ، کڑ، کڑ۔ اے ول چس، اے ول وائب آنجی آندی ہے۔ باقی ڄل تے جانوریں کوں چیک کرو، اے اپݨے کم دے وچ بزی کھڑن، ہیں؟ انہیں کوئی ٹینشن کائنی، ٻاہر دھند ہے، سردی ہے، کیا چیز ہے۔ اے پتہ نہیں انہیں کوں اثر تھی، انہیں کوں پتہ لڳدا ہوسی کیا سردی ہے ٻاہر یا جو وی ہے۔ چیک کرو، اے خوبصورت انداز دے نال اپݨا مال کھاندے کھڑن، انجوائے کریندے کھڑن ٻاہر کھڑ تے۔ کاں کوں چیک کرو، سواری بݨی ٻیٹھے اپݨی۔ کاں، کاں، کاں کوں چیک کرو، ہیں۔ واہ بھئی واہ، اے سین ہن میرے علاقے دے۔ تاں میں آکھیا کیوں نہ اڄ ول تہاکوں ہیندے نال ہی ولاگ دا سٹارٹ کر گھناں تے تہاکوں انجوائے کروا گھناں۔ باقی ہݨ ہیں سردی دے اندر ادھر میں ٻاہر آیا تے میرے ہتھ پیر برف تھی ڳئے۔ ہݨ روانہ تھیندا پیاں، وینداں گݙی چھکینداں، ول ڄلدوں اپݨی دکان تے، او کھلیندوں، ݙیکھدوں کیا سین ہے۔ 10 the time تھی ڳئے، لیکن چیک کرو۔ ساری دی ساری دھند، ساری دی ساری دھند۔ ایوری سائیڈ، جیڑھی سائیڈ توں ونڄو پئے، اوں سائیڈ توں دھند ہے۔ باقی اپݨا سفر جاری کریندوں، ڄلدوں اپݨی سوناٹا چھکیندوں، ول ملدوں۔ زندگی ہے تاں ہنے لوک ہوندی ہے، چیک کرو کیویں انجوائے کریندے کھڑن سردی دے وچ۔ ٻال کوں پیک تھیا ہویا ݙیکھو، پوری اتوں تلوں جرسی، ایوری تھنگ۔ اے ٻال میرے کوں تھوڑا جیہا گرم مال کھادا ہویا لڳدا پئے، چیک کرو کہ لڳدا پئے سردی لڳی ہوسی، لڳی ہے سردی؟ حفیم ہݨ کھادے۔ حفیم؟ ہاں۔ اچھا۔ ٻاہر چیک کرو کتنی دھند ہے، لیکن بٹ اے اپݨی سپورٹس کوں جاری رکھی پن۔ چیک کرو جوان کوں، ہیں؟ پریکٹس کرے پن میچ دی کل۔ کیڑھی بال کیڑھی یوز کریندے پیو؟ ٹینس بال۔ ٹینس بال؟ ہاں۔ ٹیپ بال؟ ٹیپ بال، ٹینس بال، ہکی چیز ہوندی۔ ٹینس بال، ہکی چیز ہوندی ہے۔ ہاں، پتہ نہیں۔ بال ہے۔ او کیڑھی بال؟ بال فوم والی ہے، ٻہوں ہی چیک کرو۔ اعلیٰ کوالٹی دی ہے۔ اے بس اساں ایویں آکھدے، مطلب، سوئنگ تھی ویندے، اساں تھوڑا ٹیپ لکھ دے۔ اچھا۔ ہاں، تاں پیس اوویں، مطلب، پیس اچھا ہے۔ پیس اچھا ہے۔ باقی صرف سوئنگ کراوݨ واسطے سوئنگ کراوݨ واسطے، ہاں، کہ مطلب، ایندا، مطلب، ایں کجھ تھی ونڄے۔ اچھا، ایں تھی ونڄے۔ ہاں۔ ایں سٹو، ایں تھی ونڄے۔ ہاں۔ اچھا۔ چلو، باقی اساں تاں روانہ ناں تاں پُچھ۔ سفر تے، ہیں؟ ناں تاں پُچھ۔ کیندا؟ میرا۔ تیرا ناں کیا ہے؟ فیضان سردار صاحب۔ سردار صاحب دا ناں تاں کئی دفعہ ݙسیا، لیکن ولا وی سردار صاحب آہدن ساݙا ناں ݙسو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ انہیں کوں آکھ دے چینل کوں لائک کرو۔ آکھ۔ کیا؟ انہیں چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ اڳوں تے ݙسی آ۔ لائک کرو، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ پہلے سر کرو، ولا سبسکرائب کرو۔ سبسکرائب کرو، سبسکرائب۔ اے بھرا لوے، ہاں، آکھ۔ بیل آئیکن کوں سبسکرائب کرو۔ کلک کرو۔ اے لہا تاں سہی، اپݨا چہرہ تاں ݙکھا۔ چہرہ تاں ݙکھا اپݨا۔ باقی خیر، اساں روانہ تھی۔ میں لئی پیا دکان کپڑے دی، ولا میں کپڑے گھن ونڄی۔ ٹھیک ہے، اوکے۔ ٹھیک ہے۔ ہاں، انہیں یکے والے گھدیاں وی پیسے چاہیے، ولا کپڑے میں گھن ونڄی۔ اللہ حافظ۔ مفت ہے یا؟ ہیں؟ مفت ہے یا؟ مفت ہی ݙیوݨے چاہیے۔ اگر اے آکھسن ہاں تاں ولا تک مفت۔ ٹھیک ہے۔ ہاں، اگر کمنٹ دے وچ لکھن ہاں۔ ٹھیک ہے۔ مفت کپڑے۔ وعدہ۔ اوکے کر۔ چلا۔ اگر اے آپ کمنٹ نہ کرے، ہنا بھرا کمنٹ نہ کرے، کوئی انجان بندہ کرے۔ مالک ݙیکھو۔ ہاں۔ باقی لو you, اللہ حافظ۔ روانہ تھیندے اپݨے سفر تے۔ ونڄݨ کنوں پہلے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کر گھنو۔ اللہ حافظ۔ ویور، سورج نکلدا پئے، اللہ کرے فل طریقے دے نال نکل آوے۔ باقی دھند ہݨ چیک کرو، ہلکی ہلکی جوں ہی سورج اتے تے چڑھدا ہوندے، دھند ہلکی ہلکی ختم تھیندی ویندی ہے۔ میکوں ݙر ہا کہ پٹرول میرا ختم نہ تھی ونڄے، بٹ خیر اللہ دا کرم ہے، پٹرول ختم کری ڳیا تے پہلے ہی پمپ تک پڄے، پٹرول وغیرہ پوا تے ادھا سفر تاں میرا کہ نبڑ۔ ایویں اڳلے 2 توں 2.5 منٹ دے اندر میں اپݨی شاپ تے ہوساں انشاءاللہ۔ باقی ڄلدوں کوں کھلے دوں۔ اللہ حافظ۔ او، میری دکان دے سامݨے دا کاٹھیاں آ ڳیا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ میری دکان دے سامݨے دا کاٹھیاں ہی کاٹھیاں ہے، چیک کرو۔ پاݨی کوں کھلے نو گل وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سردی کنوں ہتھ برف بݨ ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ السلام علیکم۔ کپڑوں کا میری طرف سے سلام ہو گیا۔ کہتے ہیں کہ اپنی دکان، اپنے گھر میں جب جاؤ، کوئی نہ ہو، پر بھی سلام کرنا لازمی ہوتا ہے۔ اے میرا چھوٹا ٻال ہے۔ السلام علیکم بھائی، کپڑے گھنݨے ہن؟ تے بولا کیا کریندا کھڑی؟ ہیں؟ ݙیہدا کھڑی؟ ایسے میں ݙیہدا کھڑے۔ چلو، دکان دی سیٹنگ کریندوں، ٻاہر سامان لیندوں۔ دھپ ہلکی ہلکی نکل آئی ہے، لیکن فل پروٹوکول والی نہیں نکلی جیڑھی کل ہئی۔ ویٹ کریندوں، سامان لیندوں، ول ملدوں۔ فائنلی جیڑھا میرا کم آ فرسٹ ٹائم، او میں اپݨا کمپلیٹ کر گھدے۔ چیک کرو، ٹوٹل کپڑے میں ہݨ لا گھدے۔ تے ایکوں میں ہݨ لا گھدا، تھوڑا جیہا میکوں ڈسٹرب کیتی کھڑے۔ تے السلام علیکم سئیں، اور تیا کپڑے توں نہیں وی گھنݨ آیا؟ ہیں؟ کیوں؟ کݙاں گھنسیں کپڑے؟ ہیں؟ پہلے گھنسیں؟ کتنی جیبیں والے کپڑے ہوون؟ اور تیا بھڄ ڳئے۔ پہلے میرے نال ایس کھڑا، جیڑھے ویلے کیمرہ کھولے تاں بھڄ ڳئے۔ خیر، ٹوٹل کپڑے وغیرہ لٹکا ݙتے، کپڑے وغیرہ پئے ہیں۔ کݙاں گھنسیں اور تیا؟ کتنی جیبیں والے ہوون کپڑے؟ ݙو جیبیں والے۔ ݙو جیبیں وچ کیا کیا پیسے؟ سامان۔ کیڑھا؟ تیݙا ایہے تاں کتھوں سامان آ ڳیا تیݙا ݙو جیبیں پوسی؟ کیا سامان پیندا رہندی؟ گڈیاں۔ ہاں؟ گڈیاں۔ گڈیاں جیبیں پیسے؟ سمجھے کہ پیسے شیسے ہوسن، جیڑھے والا ہک جیب وچ نہ ہوندے ہوسن، ایویں نا؟ پیسے ڈھیر ہوسن۔ باقی اور تیا ڳالھ سُݨ، میری آخری ڳالھ سُݨ اور تیا۔ انہیں کوں آکھ ایندے چینل کوں لائک کرو۔ آکھ۔ ایندے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، سبسکرائب، شیئر کرو۔ باقی لو you تھی ڳیا، ول ملدوں وی بعد تھوڑی دیر بعد، فی الحال واسطے اللہ حافظ۔ نکل ڳیا، چیک کرو، ہݨ چیک کرو، صرف اور صرف ادھے گھنٹے the gap تھئے تے ہݨ تساں لوگ ایگزیکٹ جگہ چیک کرو، ہیں۔ کیا خوبصورت منظر پیش کریندا پئے ہݨ۔ ساری دی ساری دھند کلیئر تھی ڳئی ہے، صرف اور صرف ہݨ کلیئرٹی ہر طرف محسوس تھیندی پئی ہے۔ چیک کرو، دور دور ٻیٹھا ہویا بندہ، بٹھے تے ٻیٹھے ہوئے بندے وی کلیئر نظر آندے پئے، کیونکہ سورج صاحب جو آ ڳئے۔ باقی شام تک سین ݙکھیسوں، فی الحال واسطے۔ فائنلی جو، فائنلی شکر تے الحمدللہ، فرسٹ گاہک آ ڳئے سائز والے دی دکان تے۔ ݙو سوٹ گھن تے او چیک کرو، ویندے پن، ٻالیں دے ݙو سوٹ گھدے نے۔ تے الحمدللہ، الحمدللہ، فرسٹ ارننگ، فرسٹ انکم ساݙے بھرا کوں مل چکی ہے۔ تے انہیں کوں سوٹ وغیرہ چیک کروائے سے، انہیں کوں پسند آ ڳئے۔ خیر، شکر تے الحمدللہ، سب توں وݙی ڳالھ اے ہے کہ انہیں کوں چیز پسند آ ڳئی ہے تے انہیں ایگزیکٹ ریٹ تے اساں وی انہیں نال تعاون کیتا، انہیں وی ساݙے نال تعاون کیتا تے ساری چیز سیل تھی ڳئی، انہیں دی چیز اچھے رہ ڳئے۔ باقی love you, I am very happy. صبح صبح سردی دے وچ تہاکوں جیڑھا ویو ݙکھا تے آیا نا، او اللہ سئیں انہاں میکوں پھل ݙتے یار، یعنی کہ پچھلے ترے ݙینہہ توں مسلسل کوئی ہک بندہ وی کائنی آیا، یعنی ہک ݙو بندے آندے ہن، پچھ تے ویندے ہن، بٹ اڄ جیڑھا بندہ آئے، او پچھیا نہیں، او ڈائریکٹ آکھیے جو بھئی سوٹ نہ گھنݨے، باقی ݙو بندے ٻئے آ ڳئے، ݙیکھو کیا۔ پر او ݙو بندے وی سوٹ the rate پچھݨ والے ہن، بٹ او لڳدا ہے کہ ول آسن، کیونکہ سامان وغیرہ گھدی ودے ہن تے آکھے نے ٻال ہن، I think آ ویسن، امید ہے۔ چلو ویٹ کر گھندوں، باقی تہاکوں تاں انجوائے کرویسوں۔ چینل کوں لائک تے سبسکرائب کر گھنو یار۔ تریویں ویو، چویں ویو، پنجویں ویو کھڑ ڳیا رہی تے ولاگ وائرل وی کرواؤ، بھرا دا ولاگ وائرل وی کرواؤ۔ سپورٹ کرو، شیئر کرو، لائک کرو۔ السلام علیکم۔ The time ݙیکھ گھنو تساں، اذان ملدی پئی ہے۔ ٹوٹل ٻاہر سوجھلا، سورج خوبصورت چیک کرو، نکھتا کھڑے۔ باقی اڄ دا ولاگ کرنا پئی سی اینڈ، تہاکوں صرف میں کہ فرسٹ ٹائم تہاکوں گاؤں دی صبح میں ݙکھا گھناں، تے تہاکوں گاؤں دی صبح کیویں لڳی ہے ضرور کمنٹ دے وچ ݙسیسو، تے تہاݙے علاقے وی دھند پوندی پئی ہے یا کائنا، اے وی ضرور کمنٹ تے ݙسیسو۔ باقی اڄ دا ولاگ کرنا پئی اینڈ، اگر ولاگ اچھا لڳا تو لائک، شیئر تے سبسکرائب ضرور کریسو، دبا کے سپورٹ کیتی کرو یار بھرا کوں۔ تے نیکسٹ ولاگ انشاءاللہ بہت زبردست آوݨ والا ہے، تے نیکسٹ ولاگ کیتے کرنا اے ضرور کمنٹ تے ݙسیسو۔ باقی اللہ حافظ۔